برکتی لفظ پڑے گا بسم اللہ زوانا رحمتانی طلبگاراں بانسوالی مہروانا بشکلوٹانی گناہاں چین کھٹی تھے خزانہ پالگو ننگا وتیگاں پاسکاں ہر امتحانہ رونقاں لکھا نصیبہ اے جہاں گر آجہانا ناگماں ہے بانگ ویا سفراں بیگی روانہ تھوشگاں بے تھوشگی گا دست خالی گوں سمانہ دیرواں کوڑی دروگیں فائزنے مختیں گمانہ روش روشی گا گوستو لمبگوں باری ڈھلانا گیوتاں بندہ نہ سوچی خوف نینی دل نیاما عارضی اوتا کہ جہاں بے سماہیں مئی کمانا لڈگی شیدہ رویگی امتا کل استمانا محبوب پاکیں چھپتا شے دنیا ما بہازراں اشتا ولیگاں لڈ تھے شے جہانا جنگ میدانا شباباں پھڑجتا حسن حسینہ او مرا شیریں علیہا ترڈ تھا شے سیستانا پیر سرداراں امیراں حصہ لٹاں ہتھرانا ہرکسا گو پھیلواں کائے ملکمی جنگا دیانا اے تڑائے ہر شے بجازے قائموں دیمی جیانا پیر سرداراں امیراں حصہ لٹاں ہتھرانا ہرکسا گو پھیلواں کائے ملکمی جنگا دیانا اے تڑائے ہر شے بجازے قائموں دیمی جیانا رب سچائیں حبیبی رحمتی گنجو خزانہ معاف کن توبہ کھنگا پاس کن ہر امتحانہ بشکگا دیرے دچینے چھک بھی رازی سرینا تولری ہر شے عملان دہشری گھنٹا نیاما ہے حواسائے حساوا پھول بھی امتحانہ نہ شیشنی ایوے نہ چھپی لکری ڈیری نیاما ہر گناہ ہر خطائے ظاہرہ بوں سیستانا چنگ تھے جندے گواہوں سیکھنے بہتاں زمانہ چنگ تھے جندے گواہوں سیکھنے بہتاں زمانہ جہنمی دوڑا روگوں سوز ارمانہ کھنانا روش جکی نیزگیا پگروں کڑچی نیاما سالگی تڑکوں ہمودا گلزمی تفسی ترامہ نفس نفسی تمنا بادشاہ چہوں امانہ جنتی خوش ہیں رخیا خوف بے ڈٹو سرما پھول نے رب اسکیاں اڈروں کمباں جنانا پند سی سالہ سفراں بجلی دولت شانہ یا خدا بشک گناہ ہر خطائے دے امانہ مومنہ تھئی آسرائیں شک چینے تھئی خزانہ مارگو نیکاں اوار کاں بشت ہورانی نیاما لنگڑیں کھائے موت ذائقہ ملکمی کھاسک توانا ذات سادر میازے پھیلواں پجی تشانہ دیر پگا کھائے پھرانا گیڑگو گرمے رگاما گیورنی ایک واقع انج کھنشے استمانہ مار تقدیر نگاہیں کیمرہ آلا نیاما گوستگ رمضان ماہ روش زمہ مئی گمانا سجڑے سستے جاراں سنتریوی نیاما روشگا گو سنگتی گا جپ تھا پاک غلامہ لڈ تھا محمد شبیرہ شیدروگیں دنیا ما روشگا گو سنگتی گا جپ تھا پاک غلامہ سجڑے سستے جاراں سنتریوی نیاما لڈ تھا محمد شبیرہ شیدروگیں دنیا ما دھند پھرے تا کھرڑا گبرویں نوجوانہ موت لا شکیں مڑی ہیں لا جوابیں شے جہانہ چھ گشاں الفاظ چینے گال نہ کھاؤں زوانہ وزتاں لرزگ قلم میں چھیر گے ڈساں بیانہ میں دلوئی سنگتے و ڈک سکانی نیاما ہر تلے کالاں اوارو بٹ کھندڑ جنانا میس جانتے واٹس ایپاں فون پھریں تھے کلامہ گوشداراں تھئی ہواراں دل جوری ٹوکاں سڑانا ملکمی کھاٹار موتا چھوپ تھے گئے ناگمانا حیر با بے موکلی گا استفادات زمانہ سرور شہرہ مڑ گو کار کوڑی گزرانا ملم استادو کرشے دفترہ لکھئی نیاما سٹ تھی لوگ تیاری بانگوے ہنڈا جنانا روڈ سیاہیں پٹڑیا شیمشی ماری تھلانا چک تولا تھی سپیٹاں بے خبر روشے گمانا موت تھی پاکا پسندو البتہ یوانی نیاما کفتگیں سدھیں سڑکا ملکمی سٹی سلامہ راک گاجیے قریبا پجتا پندہ جنانا درشتا دستا ہنڈا اڈری پیچاں ورانا پجتا کوڑی شبیرہ منٹ لحظہ نیاما اطلاع کنڈشتگوں ہائکتا گردیں جیانا او ساترا کوڑی نداری الگی دروگیں زمانہ لڈ لاڈاڑے رلیا کل گرے تھا استمانہ ہپتھے بچوں مزائیں کار کوڑی گزرانا ہپتھے بچوں مزائیں کار کوڑی گزرانا گلزمی ہاخاں رلتا واشتا شے اے جہانا پاکتا محشک ماوا ہرختائے دے امانہ برز خیرک ہزاراں گور دھندانی نیاما آنجیاں نیکاں اواری کون سرے آفاں ورانا
میدگو ربا اپیل پاک بشکا نوجوانا زیر دے سرکا سلاما صورتا گو سید خانا شاہر ریحانا لکا ہے چھاپتا وسا مڑانا پاک شاہ زیرہ غمی مشکلیں جٹا رگاما ناصرہ فیاضا وزیرہ میں سلام و طور خانہ موتلا شکے مڑے نئے گلے سوزاں جھرانا آم مڑائے با پند آساں داشتی دیمی جہانا جنتیاں سنگتی بھی بشت باغانی نیاما پاک میں نیکیں دعاں پاس کان گنج خزانہ ہندیا کل مومنیاں بشت پھلانی نیاما